كاين خال ما يغروش المال، وكاين خال غشاش لخيتو ظالم، وكاين خال يخسر ويتبع الحلال، وكاين خال تقربوا منك سالم، وكاين عم الدم راكع وصال، وكاين عم قاطع ما هو لام، وكاين عم بجناحو ضلال، وكاين عم جافي للشر علام، وكاين خاله ام ما تتغير محال، وكاين خاله جاهله ما تعرف الاهتمام، وكاين خاله ديما عنك تسال، وكاين خاله قاطعه راهي تتلام، وكاين عمه تبري الجراح في الحال، وكاين عمه قاسية يا لطيف منها طول العام، وكاين عمه تلقاها في كل حوال، وكاين عمه واهنه ما تشتي الكلام، وكاين اللي ضد اهله بالدال، وكاين اللي في محبتهم جاهر كلام. هادي دنيا وضربنا بعض المثال، وما يخلص الزين والشين راهم بالعرام.